شہادت۔ صبح سویرے جیویں ستا پیاں، میکوں ہک ملی بیڈ نیوز۔ او بیڈ نیوز کیا ہے، او میں تہاکوں ݙسینا کہ بیڈ نیوز اے ہے کہ ساݙے پیارے انکل وی سݙیندے ہاسے، ماموں وی سݙیندے ہاسے، یعنی کہ ٻہوں پیار دا ہک رشتہ ہئی۔ تے اڄ انہاں دا تھی ڳیا وصال۔ کہندا تے میں تہاکوں ہک ریٹائر فوجی وی ہن، کیونکہ انہاں اپݨی پوری سروس وی فوج دے ناویں لا ݙتی، ساݙے ملک پاکستان دے ناویں لا ݙتی۔ تے اڄ انہاں دی تھی ڳئی ڈیتھ، فوجی محمد شریف ڈیتھ تھی ڳئی ہے۔ ڄلدے پئے انہاں نماز جنازہ ہے 11 وڄے دے ٹائم، تقریباً میرے خیال ہے ٹائم 10:30 تھی ڳئی، بس تیاری کیتی کھڑا۔ اڄ جمعۃ المبارک ہی ہے، تمام اہل اسلام کوں جمعہ مبارک ہووے۔ تے اڄ جمعے دا ݙینہہ ہے، ماشاءاللہ انہاں دا ݙیہاڑا ݙیکھو کیسا ملے انہاں کوں، کیونکہ ول تہاکوں پتہ ہے ریٹائر فوجی ہن، اپݨی زندگی دا ہک حصہ لائے نے، پاکستان دے ناویں لائے نے۔ تے ہݨ ڄلدے ہیں، انہاں دا آخری دیدار وی کرینے اور انہاں دا نماز جنازہ ہے، او وی ٹائم تھیوݨ والا ہے، نماز جنازہ ڄلدے پڑھدے ہیں۔ تے جنہاں حالی تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، لائک، شیئر ول کرینے۔ اور دوستو، جیویں میں آندا پیا ہم نا، رستے وچ ٻکری کوں ݙٹھے میں، ایکوں ولا کے آئے ٻیٹھے ہن۔ تے رسے نال اے بس ایویں سمجھو ٹنگی ٻیٹھی ہے، ایکوں آ تے چھڑوائے میں ہݨ۔ بس ایویں ٻاہروں آ تے ٻدھے تے ویندن پئے، انہاں کوں ݙیدھے نہیں ول بھئی انہاں نال کیا تھیندا پئے، کیا نہیں تھیندا پیا۔ مبارک ہے ول میں تیاری شیاری ہݨ اٹھے، ایویں جلدی نال تیاری شیاری کر ڳئی۔ تہاکوں پتہ ہے اڳے ہک سیڈ نیوز پہلے ہئی، کل ݙو ݙیہاڑے پچھاں ودے رہ ڳئے، ساݙے دوست دی ڈیتھ تھئی ہے، انہاں کوں پچھݨ وی ڳئے ہوسوں، تساں ویڈیو ݙٹھا ہوسی بہاولپور، انہاں کوں پچھ کے جیویں ولے انہاں دی ڈیتھ تھی ڳئی۔ کل انہاں دا نماز جنازہ ہئی انہاں دا، بس او حالی خبر ڳئی کینا ہئی، اڄ اے خبر ملی ہے۔ پر اللہ رحم کرے یار، ہک دنیا فانی ہے، ونڄݨ دا ہر کہیں ہے۔ اڄ انہاں the number ہے، کل ساݙا نمبر وی ہوسی۔ پر ڄلدے ہیں، ہݨ ٹائم نہیں سے ضائع کریندے، ڄلدے ہیں، پہلے سدھا نماز جنازہ پڑھدے ہیں، تے آخری دیدار وی کرینے، تہاکوں وی کرویساں۔ مسجد چ آ ڳئے، اتھوں وضو کرینے، وضو بݨا گھنے مسجد چوں۔ وضو بݨا گھنے جلدی جلدی، ٹائم کیونکہ پورا تھی ڳئے۔ مسجد اڄ جمعہ وی ہے والا، تے جمعہ وی پڑھسوں، اتھوں جلدی جلدی وضو بݨا گھنوں۔ کرا جی میں دل نہ کریندا کہ ولاگ بݨاوݨ دا، کہ دل نہ کریندا، کیونکہ اڄ ݙوجھا ݙینہہ ہے، کیونکہ ساݙے پورے ایں علاقے دے وچ جتھاں اساں رہندے پئے ہیں، علاقے دے وچ اڄ ݙوجھا وصال، ݙوجھا ساݙا بندہ ہی سمجھو علاقے دے وچ، او جیڑھا دوست ہے نا، او ساݙا ٻہوں اچھا دوست ہے، اوندی ڈیتھ تھی ڳئی والا۔ اڄ ساݙے انکل فوجی شریف صاحب دی ڈیتھ تھی ڳئی۔ یقین کر، اڄ دل نہیں، یقین کرو، نہ آہدا ہے کہ ولاگ بݨاواں۔ بس والا مجبوری ہے، چلو میں کہ اے ہک یادگیری رہ ویسی، ولاگ بݨاواں چا، چلو ݙیہدا تے رہ ویساں۔ باقی تساں سارے ویور دعا کرائے انہاں واسطے، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام نصیب فرماوے۔ ٻہوں اچھے لوگ ہن، اساں وی ونڄݨے۔ تہاکوں سامݨے ݙکھاواں، ساݙے پورے پل والے ݙیکھو سامݨے وضو کریندے پئے، تیاری کریندے پئے نماز جنازے دی، کیونکہ ول سارے اے وی ویسن۔ میں وی اپݨی دکان بند کر کے، دکان بند کر کے بس ہݨ ڄلدے پئے ہیں سدھے۔ اتھاں وی سارے بندے اکٹھے تھئے کھڑن، بس نماز جنازے the time بالکل ہی قریب ہے۔ تے اساں پہنچ آئے تے سامݨے سئیں ساݙے انکل فوجی محمد شریف کوں سئیں اوندی میت گھدی آندے ہن نماز جنازے واسطے، کیونکہ ٹائم تھی ڳئے، نماز جنازہ پڑھی چکے۔ تے ہݨ سارے بس آخری دیدار کریندے پن۔ آخری دیدار کر تے سئیں اساں روانہ تھیسوں واپس۔ ول اساں آ چکے ہیں اپݨی دکان دے اتے، شانی بھائی ول اساں تیاری کر تے، کیونکہ شام the time تھی ڳئے، ول اتھاں نماز جنازہ ہے ساݙے دوست دا، ول ویسوں اتھاں کن نماز جنازہ پڑھسوں، ٹائم ݙیندا پئے شانی بھائی۔ ول اساں روانہ تھی وینے ہیں، تریہے اساں بندے، مولوی ساݙے رلے ہے، شانی بھائی وی، اساں ول پڄ وینے ہیں محمود بھائی دا اتھاں، کیونکہ انہاں the death تھئی ہے۔ پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی کہ اساں بہاولپور ڳئے سے اوکوں پچھݨ واسطے وی، سیریس کنڈیشن اچ ہن۔ ول اساں آ وینے ہیں، اوندا نماز جنازہ ہے 4 وڄے۔ تے 4 وڄے آ کے اتھاں عوام ساری ݙیکھو کٹھی تھئی کھڑی ہے۔ بس اساں وی پہنچ آئے ہیں تے نماز جنازہ سامݨے سئیں چارپائی چائی آندے ہن تے نماز جنازہ پڑھدے ہیں۔ تساں سارے ویور انہاں دی مغفرت واسطے تساں وی دعا کریسو، کیونکہ اڄ انہاں دی واری ہے تے کل ایویں سمجھو ساݙی واری ہے۔ اے مکافات عمل ہے، کوئی اڄ ویندا پئے، کوئی کل ویندا پئے، اساں وی ونڄݨے۔ بہرحال اے وی سانحہ توں کم کائنی ساݙے علاقے دے وچ۔ اے نوجوان ہئی، بہرحال کیا آکھ سڳدے ہیں، اللہ کوں جو منظور ہے او وی تھیندے۔ بس نماز جنازہ پڑھیج ڳئے، نماز جنازہ پڑھ گھدے سے۔ نماز جنازہ پڑھ کے ایندے بعد چارپائی چائی ویندے سدھا قبرستان والے پاسے۔ اللہ تعالیٰ ہی ساݙے بھائی دے درجات بلند کرے۔ ٻہوں اچھا بندہ ہے، یقین کرو اتنا اچھا بندہ ہے نا۔ اے آخری اوندا دیدار میں کہ اپݨے ویوراں کوں کرا گھناں۔ یقین کرو جیں ویلے وی لودھراں ویندے ہاسے ایویں بس کیا تہاکوں ݙساں۔ اور نماز جنازہ پڑھ تے آندے پئے ہیں واپس۔ اڄ دی ویڈیو دا اتھیں کن اینڈ کرینے، تساں وی سارے رل تے دعا کریسو انہاں واسطے۔